تون اڪيلي آهين يا ٻيو توسان ڪير ئي ڪونهي؟ ڪٿي؟ مير صاحب توکي هينئر ئي ڏياريان ٿو. هي توکي هڻائي ٿا ڏيون ته ملي ٿو. اهو توکي هڻائي ٿا ڏيون. هڻي هڻي امان. توکي هينئر ئي. تو ڪٿان آئي آهين امان؟ اڇا هي سنڀال. موري موري تعلقي جا. نڙي تائين ڪيون ٿا هن کي اي سي ڪٿي اي سي آهي اي سي ڪٿي اسسٽنٽ ڪمشنر ڊي سي کي چئي ڇڏيو. بولي ابھی اس کو ٹینٹ لگوایا ہوں میں بھی کروں کہاں اے سی کہاں ہے آپ کا یار اس کو بولو بیٹا اما یہ تو کی کرے تو ہی اچھا مجھے تو صحیح ٻڌ ٻڌ ماسي ماسي ڳالهه ٻڌ لگوائے ٻار گهڻا ٿي گڏ؟ 11 ماڻهو مليريا جي ڪري. ابي هاڻ توکي پهرين لڳرائي ماني کارائي پوء اتان ويندو. ٺيڪ آهي بات ڪرڻ آيو هئين نه ته پوء نه ڪر باقي مون سان ڳالهائي آرام آرام سان آرام سان مليريا جي ڪري گذاري ويا. مان هينئر ڪيان ٿو ڊاڪٽر کي گهرائي ٿو مسئلو حل ٿو ڪيان. ايمرجنسي ۾ ڪا سهولت ڪانهي ڪا اسان دانهون ڪري ڪري سوشل ورڪر تباهه ٿي ويا آهيون. منهنجا سوشل ورڪر ڀاء ڪٿان جو آهين؟ مان نوشهرو جو فروز آهيان. ٻڌ چپ ڪر. سوشل ورڪر کي ڇا کپي ڊاڪٽر کپي نه يا رڙيون کپن. سر اسان رڙيون ڪري ڪري اسان تون صاحب کي ڪم ٻڌاء ڪم ٻڌاء بس ڊسيپلين. ڊاڪٽر کپي نه اڄ لاء ڊاڪٽر ارينج ڪري ڏيان ڪم ٿئي باقي رڙيون ڪرڻ سان رڪارڊ ڪرڻ سان اگر 11 مريضن جو ڪيس ڪنهن تي داخل ٿيندو؟ ڪنداسين جيڪو جيڪو اڙي بادل مون کي ڪهڙي خبر مان غور نه ڪندي چپ ڪر بس توکي رڪارڊ ۾ سي ايم اچي ويندا سڀ رڪارڊ ۾ تون سوشل ورڪر تمام گهڻو وڏو آهين تمام سٺي ڳالهه آهي ماڻهن کي آگاهي ڏين ٿو پر ان جو حل ڪڍ. رڙيون ڪري اگر مسئلو حل ٿيندو مان توسان گڏ ٿو ويهي رڙيون ڪيان. اسين رڙيون ڪري ڪري گلا به وڃائي ويٺا آهيون. گلا ڪٿي تنهنجو گلو فرسٽ ڪلاس. اسين دانهون ڪري ڪري ٿڪي پيا آهيون. بلڪل بلڪل گڊ گڊ بابا. مسئلو حل نه چپ وري آرام سان دانهون نه ڪر. مسئلو حل گرمي لڳي پئي آ بابا سائين سولر پکا ڪي ڇا اسان ته مري وياسين.